ڪاموڏ، داستان پهريون. ڪجي جي ڪاموڏ، اچي ساء سرود مان، ڪنڌيء ڪنور ڪڪوريا، هيٺ لهرن لوڏ، جيئن سمي در گندريون، تيئن لاکي در اوڏ، تماچيء تنبوڏ، رات وڄايا ريل ۾. هاڻي هيء سر جيڪو آهي ڄام تماچي ۽ نوري ان جي عشق تي جيڪو ٻڌل آهي ته هاڻي نوري جيڪا آهي سا هيء جيڪو تماچي ڄام کي جيڪو پنهنجي قبضي ۾ ڪيو ته انهي ۾ هو هن وٽ نياز نوڙت نهٺائي هاڻي هيء جيڪو سڄو سر جيڪو آهي سو نياز ۽ نوڙت تي ٻڌل آهي جيڪو هڪڙي طالب جي لاء تمام ڪارائتي شيء آهي هن صوفياڻا سفر ۾ ته چئي ٿو ڪجي جي ڪاموڏ اچي ساء سرود مان جي ڪاموڏ ڪجي جي ڳائجي ته انهي سرود مان انهي ساز مان ساء اچي انهي مان لطف ايندو. ڪنڌيء ڪنور ڪڪوريا هيٺ لهرن لوڏ انهي ڪينجهر جي ڪنڌيء تي ڪنور ڪڪوريا آهن ٽڙيا آهن. هيٺ لهرن لوڏ، هيٺ وري پاڻيء ۾ جيڪي آهن سي لهرن جون لوڏ معنيٰ ڇوليون آهن. جيئن سمي در گندريون، تيئن لاکي در اوڏ. جيئن سمي در، هاڻ سمي جا ان سان ڄام تماچيء جا نوريء سان شادي ڪئي آهي ته هاڻي جيڪي گندريون جيڪي مهاڻيون آهن، اهي هن جي در تي آرام سان اچن وڃن پيون. تيئن لاکي در اوڏ ته لاکو جيڪو پوء ڌاڙيل ٿيو ته انهيء به هڪڙي اوڏڻ سان شادي ڪئي. ته انهيء اوڏ جيڪي آهن سي انهن جي به هن لاکي وٽ جيڪا سا ائين اچ وڃ هوندي هئي، جيئن هن وٽ سمي وٽ جيڪو آهي سو انهن گندرن جي مهاڻن جي اچ وڃ آهي. تماچيء تنبوڏ رات وڄايا ريل ۾، چي ته انهي تماچيء جيڪي آهن سي تنبوڏ معنيٰ تنبورا رات وڄايا ريل ۾. ريل درياء جي ڪناري تي جيڪا ساوڪ ٿيندي آهي انهي کي ريل چئبو آهي ته اتي معنيٰ رات هن تماچي جي ڪچهري لڳي پئي، رهاڻ لڳي پئي، انهيء جي ڳالهه آهي. جهڙيء سج ڪڪور، تهڙيء مئي اکين ۾، ڪينجهر ٻنهي ڪنڌيين، مينهيون ٽلن مور، تماچيء تنبور، رات وڄايا ريل ۾. جهڙي سج ڪڪور، جهڙي سج جي ڳاڙهاڻ هوندي آهي، تهڙي مئي اکين ۾، ته هن مئي هن مهاڻي جي اکين ۾ به اهڙي ڳاڙهاڻ آهي. ڪينجهر ٻنهي ڪنڌيين، مينهيون ٽلن مور، هاڻ ڪينجهر جي ٻنهي ڪنڌين تي اهي مينهيون جيڪي مهاڻيون آهن سي ائين پيون هلن جيئن مور ٽلندا آهن. خوش تماجيء تماچيء تنبور رات وڄايا ريل ۾ انهي ڄام تماچيء جيڪو آهي رات انهي ريل ۾ انهي درياء ڪناري ساوڪ تي تنبور معنيٰ وڄايا معنيٰ ٿي محفل ٿي ڪچهري ٿي. هيٺ جر مٿي مڃر ڪنڌيء ڪنور ٽڙن واهوندا ورن ڪينجهر هندورو ٿئي. هيٺ جر پاڻيء ۾ ڪينجهر ۾ هيٺ جر پاڻي آهي، مٿي مڃر مٿي وري اڇا ڪڪر، ڪنڌيء ڪنور ٽڙن، يعني ڪنڌيء تي ڪنور ٽڙن پيا، کڙن پيا، ٻهڪن پيا. واهوندا ورن، ڪينجهر هندورو ٿئي. جيڪڏهن واهوندي جون بهار جون هوائون لڳن ته ڪينجهر هندورو ٿئي، جهڙو ڪينجهر پينگهو ٿيو پئي. هيٺ جر مٿي مڃر، پاسي ۾ وڻ راء، اچي وڃي وچ ۾، تماچيء جي ساء، لڳي اتر واء، ڪينجهر هندورو ٿئي. هيٺ جر مٿي مڃر، هيٺ پاڻي آهي، مٿي مڃر، مٿي اڇا ڪڪر آهن، آسمان آهي، پاسي ۾ وڻ راء، وري هن پاسن کان جيڪو آهي سو وڻڪار آهي، وڻن جون قطارون آهن. اچي وڃي وچ ۾، تماچيء جي ساء، سڀڪو انهي تماچيء جي ساء، تماچيء جي ديدار لاء، اچي وڃي پيو ائين وچ ۾. لڳي اتر واء، ڪينجهر هندورو ٿئي، جي اتر جو واء ٿو لڳي ته يا ڪينجهر جو ڪاڌو جيئن پينگهو ٿيو پئي. هيٺ جر، مٿي مڃر، پاسي پڻجي سندام، ڪوڙين ڪاڄ سڌام، اڻ سڌو ڪونه رهيو. هيٺ جر، مٿي مڃر، هيٺ پاڻي آهي، مٿي مڃر آهي، مٿي آسمان آهي، اڇا ڪڪر آهن. پاسي پرين سندام، پاسي ۾ جيڪي منهنجا محبوب آهن. ڪوڙين ڪاڄ سڌام، منهنجا ڪوڙين ڪروڙين ڪاڄ مطلب ڪم سڌام پورا ٿيا، اڻ سڌو ڪونه رهيو، ڪو به اهڙو ڪم ڪونه هو جيڪو پورو منهنجو نه ٿيو. مرڪڻ تون مريج، سر سلابت سپرين، آهين ٺاڙ اکين جو، وٽان مون م وڃيج، تماچي تڳيج، ڪو ڏينهن ڪينجهر ڪنڌيء. مرڪڻ تون م مريج، اي مرڪڻ معنيٰ اي باعث فخر دلدار، تون م مريج، تون حياتي هج، سر سلابت سپرين، تنهنجو سر سلابت هجي، سلامت هجي، اي سپرين تنهنجو بلند اقبال هجي، تنهنجو معنيٰ سر سلابت سپرين، معنيٰ اي سپرين، اي محبوب، جنهن جو سر سلابت معنيٰ بلند اقبال وارا يا اوچي سر وارا، اوچي شان مان وارا. آهين ٺار اکين جو، وٽان مون م وڃيج، تون منهنجي اکين جو ٺار آهين، مون وٽان نه وڃجئين. تماچي تڳيج، ڪو ڏينهن ڪينجهر ڪنڌيين، اي تماچي ڪو ڏينهن هن ڪينجهر ڪنڌيين تي رهه. ڪو ڏينهن ڪينجهر ڪنڌيين، تون تماچي تڳ، اوچو ٿيو م اڳ، مون ڪر ملاحن ۾. ڪو ڏينهن ڪينجهر ڪنڌيين، تون تماچي تڳ، اي تماچي تون هن ڪينجهر جي ڪنڌيء تي ڪو ڏينهن تڳ، رهه. اوچو ٿيو م اڳ، تنهنجي اچڻ سان، تنهنجي ويهڻ سان منهنجو اڳ، منهنجو منهن جيڪو آهي سو اوچو ٿيو آهي، مٿي ٿيو آهي. مون ڪر ملاحن ۾، معنيٰ ملاحن ۾ منهنجو ڳاٽ جيڪو آهي، ڪر جيڪو آهي سو مٿي ٿيو آهي. ماڙيء چڙهيو مئي، ٿي هڻي حرف حساب جو، جيڏانهن عالم آسرو، تيڏانهن تن نه ڏي. ڄام تماچيء جي، مون ڪونهي سول سهاڳ سين. هاڻي چئي ٿو ماڙيء چڙهيو مئي، ٿي هڻي حرف حساب جو. هاڻي هيء مئي جيڪا هيء مهاڻي جيڪا سا ماڙيء تي چڙهيو معنيٰ بادشاهه جي پنهنجي محلات ۾ چڙهيو، حساب پئي لڳائي، اندازو پئي لڳائي ته ڇا آهي جو هن سان مسئلو ته اهو آهي ته هيء آهي ته وري به مهاڻي نه، هو ٿيو بادشاهه ته هي سوچي پئي ته اها جيڪا عزت مون کي ملي آهي اهو ان جو حساب پئي ڪري ته هي ٿيو ڇا آهي، اهو حرف اهو اندازو پئي لڳائي. جيڏانهن عالم آسرو، تيڏانهن تن لڏي، جيڏانهن عالم آسرو معنيٰ عام ماڻهن جو آسرو، انهن جون اکيون ته تماچيء ۾ آهن، تيڏانهن تن لڏي، هي ايڏهين تن پنهنجو ايڏهين دل نه ٿي لڳائي، ڄام تماچيء جي مون ڪونهي سول سهاڳ سين، ائين پئي سوچي ته مون کي انهن ڄام تماچيء جي سهاڳ مان، انهن سان گڏ گذارڻ مان يعني شادي ڪرڻ مان مون کي ڪهڙو فائدو آهي؟ ڇاڪاڻ ته هن کي وري به اهو فڪر آهي ته آئون جيڪا سا آهيان پنهنجي مهاڻي، هو آهي ڄام، هو آهي بادشاهه، ته اهو ٿورو هن کي فڪر آهي، انهيء ڪري هي ٿوري پريشان آهي، انهيء ڪري هي حرف حساب جا پئي لڳائي. هيٺ نه مٿن هيڪڙي، پراڻي پرهين، توڙا تماچي ڄام سين، ڳجهه اندر ڳرهين، سسيون جت سرهين، تت مهاڻي منجهه ويهي. هيٺ نه مٿن هيڪڙي، پراڻي پرهين، هاڻي هي هن جي مهاڻن جي ٻڌائي پيو حالت هنن ويچارن جي اها آهي ته هيء هيٺ نه مٿن معنيٰ جسم جي هيٺئين حصي تي يا مٿئين حصي تي پراڻي پرهين معنيٰ هن جا پراڻي چادر آهي انهي سان ئي پنهنجو ڍڪيندا آهن. توڙان تماچي ڄام سين ڳجهه اندر ڳڙهين توڙان معنيٰ اصل کان ئي هن تماچي ڄام سين ڳجهه اندر ڳڙهين لڪ ڇپ ۾ حال احوال پيا ڪن. سسيون جت سرهين تت مهاڻي منجهه ويهي جتي سسيون، جيڪي هن ڄام جي خاندان جون عورتون، سرهين ڪيٻائين، تت مهاڻي منجهه ويهي، اتي هيء مهاڻي جيڪا سا اندر يا وچ ۾ ويٺي آهي. هيٺ نه مٿن هيڪڙي، پاسن پراڻي، ريت ان جي راء کي، سمي سيباڻي، ريجهيو رهاڻي، ڪري تماچي تن سين. هيٺ نه مٿن هيڪڙي، پاسن پراڻي، هنن ماڻهن وٽ هڪڙي چادر آهي، جيڪا هيٺ يا مٿي معنيٰ سڄو جسم انهيء هڪڙي چادر مان ڍڪيندا آهن، اها به پراڻي آهي، جيڪا ان جا ريت ان جي راهه کي سمي سيباڻي، هن جي ريت، هن جو ڍنگ، هن جي جيڪا غربت يا هن جي نهٺائي، اها هن کي سمي کي سيباڻي آهي، پسند اچي وئي. ريجهو رهاڻي، ريجهيو رهاڻي ڪري ڄام ڪري تماچي تن سين. هاڻي ڄام تماچي جيڪو آهي سو هن سان ريجهيو، هن سان راضي ٿيو، وري هن سان رهاڻيون پيو ڪري، ڪچهريون پيو ڪري. ڪم ڪالوڙا ڪوڻيون، پهت جن جي پر، لايو لنگ لطيف چئي، جنبن ججهي جر، گهوٽ انهين جي گهر، راجا ريجهي آيو. ڪم ڪالوڙا ڪوڻيون، پهت جن جي پر، جن ماڻهن جي پهت جن جي پر، انهن جو شيوو، انهن جو ڌنڌو اهو آهي ته هو ڪم، ڪالوڙا، ڪوڻيون، پاٻوڙا، بهه، لوڙهه وغيره اهي جيڪي هن تي گڏ ڪندا آهن، اهي هنن تي گذارو ڪندا آهن، وڪڻندا آهن. لايو لنگ لطيف چئي، جنبن ججهي جر، هاڻي اهي جيڪي آهن ڏٿ، پاٻوڙا وغيره انهيء لاء هي جيڪو آهي سو پنهنجا لانگوٽيون ٻڌيو، لطيف سائين ٿو چئي، جنبن ججهي جر، وڏي پاڻيء ۾ جيڪو آهي سو گهڙيو پون. گهوٽ انهين جي گهر راجا ريجهي آيو. هي ڄام تماچي جيڪو آهي اهو انهن جي گهر ۾ راجا آيو. گهوٽ ريجهي راضي ٿي انهن وٽ آيو آهي. سميون ڪري سينگار، راء ريجهائڻ آيون. ڄام هٿ ۾ ڄار، جهلي ڄڀيرن ڄام هٿ ۾ ڄار، جهلي جهٻيرن وچ ۾. سميون ڪري سينگار، راء ريجهائڻ آيون. هي سميون هن جي قوم جون عورتون هن کي پنهنجا هار سينگار ڪري هن کي راڄ کي ريجهائڻ لاء هن وٽ آيون هن ته خبر پئي ته ڄام هٿ ۾ ڄار جهلي ڄڀيرن وچ ۾ ته هو ڄام جيڪو آهي سو رڇيو اٿس هٿ ۾ ۽ پنهنجو ان مهاڻن جي وچ ۾ پيو ڦري، مڇيء جو معنيٰ شڪار پيو ڪري ڪينجهر تي. مئي هٿ ۾ مڪڙي، ڄام هٿ ۾ ڄار، سڄو ڏينهن شڪار، ڪينجهر ۾ ڪالهه هو. هاڻ منظر پيو ٻڌائي ته مئي هٿ ۾ مڪڙي، هاڻ هيء جيڪا مهاڻي آهي، نوري جيڪا آهي، اها ڪشتيء تي سوار آهي، ڄام هٿ ۾ ڄار، هاڻ ڄام جي هٿ ۾ وري ڄار آهي، جيڪو وري مڇيون پيو ماري، سڄو ڏينهن شڪار، ڪينجهر ۾ ڪالهه هو. سڄو ڏينهن هن ٻئي ڪينجهر ۾ هئا ۽ شڪار پئي ڪيون مڇيء جو. نوريء جي نوازيو ٿيو تماچي تي، گاڏي چاڙهي گندري، ماڻهو ڪيئڙي ۽ مئي، ڪينجهر چوندا ڪي، سچ سڀيئي ڳالهڙي. نوريء جي نوازيو ٿيو تماچي تي، جڏهن تماچي تڏهن مشهور ٿيو، جڏهن هن نوريء کي نوازيو، هن کي هن کي هن کي نوريء کي سرخرو ڪيو، هن تي نوازش ڪئي، تڏهن جيڪو آ سو تماچي مشهور ٿيو. گاڏي چاڙهي گندري، ماڻهو ڪيئڙي مئي. هيء ماڻهو هئي مهاڻن جي مسڪين مئي مهاڻي هئي، پر هن کي جيڪو آ سو هن ماڻهو ڪيو معنيٰ هن کي عزت وارو ڪيو. گاڏي چاڙهي گندري معنيٰ بگيء ۾ چاڙهي هن کي جيڪو آ سو هن وڏي آن بان سان هن کي پاڻ سان گڏ ويهاريو. ڪينجهر چوندا ڪي سچ سڀيئي ڳالهڙي. ڪينجهر ۾ اڄ به ڪي اهڙا ماڻهو هوندا جيڪي اها سچي ڳالهه ٻڌائيندا ته ها برابر ائين سچي ڳالهه آهي. جيڪر ڄاڻي ڄام ته ڪا نواز به نوري سندو مئه مقام هوند سمهي سيرانديء ڪيو. جيڪر ڄاڻي ڄام، جيڪڏهن ڄام هي ڄام تماچي ڄاڻي ها ڪا هن کي خبر هجي ها ته ڪا نواز به نوري ته ڪا نوري جيڪا سا ايتري جيڪا سا سرخرو ٿيندي ايتري هن سان مهرباني ٿيندي سندو مئه مقام هوند سمهي سيرانديء ڪيو. ته هن مئي جو هن مهاڻي جو مقام، هن جي ڪرسي يا هن جي ويهڻ جي جاء يا هن جو تڪيو هوند سمهي سيرانديء ڪيو ته هي ڄام تماچي جيڪو آهي بادشاهه هن کي پنهنجي سيرانديء واري پاسي معنيٰ مٿي واري پاسي معنيٰ هن کي اهميت واري جاء هن کي ڏئي ها. ڄاما اڳي جي ڄايون تن جي نرت نوريء تي ناهه، نه ڳوٺ نه ڳڃڙي، نڪي وڃن ويهان، سي ڪينجهر ڪنديون ڪاهه، جن تماچي تڪيو. ڄاما اڳي جي ڄايون، تن جي نرت نوريء تي ناهه. ڄاما اڳي جي ڄايون، ڄامن کان معنيٰ خاندان جون جيڪي ڄامن جون جيڪي اڳي ڄايون معنيٰ جيڪي خاندان جون وڏيون، تن جي نرت نوريء تي ناهي. انهن جي نظر ڪا نگاهه ڪا انهن جو ڌيان نوريء تي ڪونهي. نه ڳوٺ نه ڳڃڙي، نڪي وڃن ويهان، نڪي ڳوٺ ۾ نڪي ڳڃڙي ۾ ڪٿي مجلس ڪچهري ۾ نڪي وڃن ويهان يا ڪٿي شادي مرادي ۾ ڪونه وينديون آهن. ڇاڪاڻ جو هي ته بادشاهه جون آهن، بادشاهه جون پنهنجو خانداني مايون ٿيون، سي ڪينجهر ڪنديون ڪاهه، جن تماچي تڪيو. پوء ڪينجهر تي اهي ئي ڪاهه ڪنديون، اهي ئي وينديون ڪينجهر تي، جن تماچي تڪيو، جن جو تماچي جيڪو آهي سو تڪيو آهي، آڌار آهي، ٽيڪ آهي. ها، ڇو جو نوريء سان عشق کان پوء جيڪو آهي سو ڄام جيڪو آهي سو گهڻو وقت گذاريندو ڪينجهر تي. ته هاڻ انهيء ڪري معنيٰ ڪينجهر تي ئي اها ويندي، جنهن جو هن ۾ ڪم هوندو، اهو ئي ويندو. نه ڪنهن ڄائو ڄام کي، نه ڪو ڄام وياء، ننڍي وڏي گندري، سڀ ڪنهن آهي سياء، لم يلد ولم يولد ايء نجابت نياء، ڪبر ڪبرياء تخت تماچيء ڄام جو. نه ڪنهن ڄائو ڄام کي، نه ڪو ڄام وياء، ڪنهن ڄائو ڄام کي، ڄام جا ڪي مائٽ، ڪو پيء ماء، يا نه ڪو ڄام ويا، ڪو ڄام جو ڪو اولاد وغيره جو اتي انهن جو ذڪر ڪٿي به ڪونهي. ننڍي وڏي گندري سڀ ڪنهن آهي سياء، پر گندريون جيڪي آهن، هي مهاڻيون جيڪي آهن، اها ننڍي هجي يا وڏي هجي، اها انهي جو هن سان سياء آهي، ان سان عزيز عزازت آهي، مٽي مٽي آهي، ڇاڪاڻ جو هن جي جيڪا نوريء سان هن جي شادي ٿي آهي، انهي ڪري لم يلد ولم يولد اهو نجابت نياء. لم يلد نه ڪنهن هن کي ڄائو آهي، ولم يولد نه ڪو هن ڪنهن کي ڄڻيو آهي، اها جيڪا الله پاڪ جي صفت آهي، اهو نجابت نياء، شرافت جي نجابت جي ڳالهه اها آهي ۽ نياء اهو آهي فيصلو انصاف اهو آهي ته هي خدا جي صفت آهي، ڪبر ڪبرياء تخت تماچيء ڄام جو، اهو جيڪو تخت تماچي ڄام جو آهي اهو ڪبر ڪبرياء آهي معنيٰ وڏي شان شوڪت وارو آهي. پکا پکاريو، تڙ تماچي آيو، گوندر لاهيو گوندريون، آتڻ اجاريو، مکڙيون سين موتين، سهجا سينگاريو، ڪينجهر قراريو، سمي سام بخشي. پکا پکاريو، پنهنجا پکا پنهنجا جهوپڙا پکاريو، ڌوئو صاف ڪريو، تڙ تماچي آيو، توهان جي تڙ تي، مياڻ تي، تماچي پاڻ آيو آهي، گوندر لاهيو گندريون، آتڻ اجاريو، اي گندريون اي مهاڻيون، پنهنجا گوندر، ڏک وغيره لاهيو، آتڻ اجاريو، پنهنجي ويهڻ جون جايون جيڪي آهن سو اجاريو، ڌوئو، صاف ڪريو. مڪڙيون سين موتين سهجا سينگاريو، پنهنجون مڪڙيون، پنهنجون ٻيڙيون جيڪي اٿو، انهن کي موتين سان، هيرن جواهرن سان سهجا سينگاريو، شوق مان، خوشيء مان سينگاريو. ڪينجهر قراريو، سمي سام بخشي، اي ڪينجهر جون رهواسيون، اي جيڪي اطمينان ڪريو، قرار ڪريو، سمي سام بخشي، سمي جيڪا آهي سا توهان کي سام بخشي جو اجهو يا پناهه جيڪو آهي ۾ آيل انهن سان هن مهرباني مهربان ٿيو آهي انهي انهن کي عطا ڪئي آهي هيء جيڪا سا پنهنجي ڪينجهر جي ڳالهه آهي. پکن پوء پچار، اڄ تماچي آيو، ننڍي وڏي گندري پويو پائي هار، مرڪن ملاحن جا مٿي ٻانڌين ٻار، وڏي ڄام ڄمار، اڍايون اجهي جهين. پکن پوء پچار، اڄ تماچي آيو، پکن ۾ جهوپڙن ۾ ڪا ڳالهه پئي هلي ته اڄ تماچي آيو آهي. ننڍي وڏي گندري، پويو پائي هار، هاڻي جيڪي گندري مهاڻي جيڪا آهي پوء ننڍي آهي يا وڏي آهي، پنهنجا هارن پئي پويو پنهنجو ڳچي ۾ وجهي، معنيٰ خوش آهي. مرڪن ملاحن جا مٿي ٻانڌين ٻار، هنن ملاحن جا ميربحرن جا ٻار جيڪي آهن اهي به مرڪن پيا، خوشيون پيا ڪن، مٿي ٻانڌين ٻار. اهي ٻانڌيون جيڪي آهن، جيڪي اڏا آهن، جتي مڇيون ماري هتي گڏ ڪندا آهن ته انهن تي جيڪي آهن سي ٻار به انهن جا خوش آهن. وڏي ڄام ڄمار، اڍايون اجهي جئين. انهي ڄام کي الله سائين وڏي ڄمار ڏي، جنهن اڍايون اڻ ڍاول بکايل اجهي جئين انهن کي پناهه ۾ رکيو پنهنجي اجهي ۾ آندو. تڙ تماچي آيو، سبت ٿي صلاح، مور مرڪي هليو. سندو راڻين راء، لٿي لک لطيف چئي، ڪيو شمس شعاع، پيڙهيء ويٺو بادشاهه، مٿس ڇٽ ڇڳاء، ڪوڙين قناعتون لڳيون، موياڻيء مٿان لٿو ڏن ڏيهان، ٿيون مرڪن مڇيء واريون. تڙ تماچي آيو، سبت ٿي صلاح، هاڻ تماچي تڙ تي آيو آهي ته سبت ٿي صلاح، هر جاء جيڪو آهي سو صلاح، سک، سانتي ٿي وئي آهي. مور مرڪي هليو، سندو راڻين راء. هي جيڪو مور، هي سهڻو جوان جيڪو آهي سو مرڪي هليو، خوش ٿي هليو، سندو راڻين راء، جيڪو پنهنجي راڻين جو، پنهنجي جو راء آهي، انهن جو بادشاهه آهي. لٿي لک لطيف چئي، ڪيو شمس شعاع. لک، لطيف سائين ٿو چئي، اها لک جيڪا آهي، سختي يا فڪر جيڪو آهي سو لهي ويو، ڪيو شمس شعاع، هن سج جيڪو آهي، خوشين جو سج جيڪو آهي سو شعاع ڪيو آهي، اهو ان جو معنيٰ روشني ڪئي آهي. پيڙهيء ويٺو بادشاهه، مٿس ڇٽ ڇڳا. هي پيڙهيء تي تخت تي بادشاهه ويٺو آهي. مٿس ڇٽ ڇڳا، هن جي مٿي تي تاج، ڇڳا موڙ اهي ٻڌل آهن. ڪوڙين قناعتون لڳيون موياڻيء مٿان. هن جو موياڻيء تي، هن مهاڻن جي جيڪا ڳوٺ آهن، ان تي ڪروڙين قناعتون لڳي ويون آهن، تنبو توناڻ لڳي ويا آهن، معنيٰ جشن لڳا پيا آهن. لٿو ڏن ڏيهان. ٿيون مرڪن مڇيء واريون، هي هن ملڪ تان جيڪو آهي سو ڏن معاف ٿي ويو آهي، ٿيون مرڪن مڇيء واريون، هي مهاڻيون جيڪي هتي مرڪن پيون خوش پيون ٿين. اهو شايد هنن جي شادي جيڪا نوريء سان ٿي آهي انهي جو ڪو منظر پيو ٻڌائي. تڙ تماچي آيو، وري ٿي وراڻ، ڪينجهر ٻنهي ڪنڌيين، راتو ڏينهن رهاڻ، پرچي ويٺو پاڻ، ٿيون مرڪن مڇيء واريون. تڙ تماچي آيو، وري ٿي وراڻ، وري خوشي ٿي آئي آهي، تماچي تڙ تي آيو آهي. ڪينجهر ٻنهي ڪنڌيين، راتو ڏينهن رهاڻ، ڪينجهر جي ٻنهي ڪنڌين تي راتو ڏينهن جيڪو آهي رهاڻيون ڪچهريون لڳيون پيون آهن. پرچي ويٺو پاڻ، ٿيون مرڪن مڇيء واريون، هي پاڻ جيڪو آهي سو پرچي ويٺو آهي، راضي ٿيو آهي، مرڪن مڇيء واريون، هي مهاڻيون جيڪي آهن سي مرڪن پيون، خوش پيون ٿين، فخر پيون ڪن. تڙ تماچي آيو، مٿي تڙ تنها. ايندي پيس اوچتي نوريء تي نگاهه، تنهن کي گندري چوڻ گناهه، جنهن جي جهوليء چنڊ جهلي پيو. تڙ تماچي آيو، مٿي تڙ تنيا، تنيا تڙ جو، انهيء تڙ جو تنيا، تنيا تڙ جو نالو آهي، ته انهيء تي جيڪو آهي سو تماچي آيو آهي. ايندي پيس اوچتي نوريء تي نگاهه، هن جي اوچتي وڃي نوريء تي نظر پئي، انهيء تي عاشق ٿي پيو. انهيء عاشق کان پوء جيڪو آهي سو هاڻي اها صورتحال آهي ته هيء جيڪو آهي سو. نوريء کان سواء هي سري ڪانه ٿي، هاڻي نوريء ئي وٺي ويٺو آهي. چئي ٿو هاڻي تنهن کي گندري چوڻ گناهه، هاڻي هن گندري هن کي مهاڻي چوڻ ڏوهه آهي، جنهن جي جهوليء چنڊ جهلي پيو، جنهن جي هنج ۾ جيڪو آهي سو هيء چنڊ، هيء ڄام تماچي جيڪو آهي سو جهلي پيو آهي، ان جي معنيٰ چنڊ اڀري پيو آهي. آيو ڄام جهلي، منهه ملاحن جي عطر ۽ عبير جي اچي ڇول ڇلي، ڪينجهر سڀ ڪلي ان کي انعامي ٿيو. آيو ڄام ڄلي، ڄام جيڪو آهي پاڻ ڄلي پنڌ ڪري منهن ملاحن جي انهن ملاحن جي منهن انهن جي گهرن ۾ آيو آهي. عطر ۽ عنبير جي اچي ڇول ڇلي. عطر عنبير هن جي خوشبو جيڪي آهن انهن جي اچي ڇول ڇلي معنيٰ ڇولي جيڪا آهي ڇلي پئي آهي معنيٰ اٿلي پئي آهي. ڪينجهر سڀ ڪلي ان کي ان کي انعامي ٿيو. هاڻي اهو ڪينجهر جيڪو آهي سو سمورو هنن مهاڻن کي انعامي ٿي مليو آهي معنيٰ تحفي ۾ مليو آهي. پکي جاڳوٽين جي اڀو ڄام ڄلي، منهن منهن پيهيون مسنديون مسندون، منهن منهن پيهيون مسندون، جهڳن پاس جهلي، ڪينجهر سڀ کلي، تن اگهاڙن انعام انعام ٿيو. پکي جاڳوٽين جي انهن جاڳوٽين انهن مهاڻن جي پکي تي منهن جي اڀو ڄام جهلي، ڄام جيڪو آهي اتي بيٺو آهي، اتي جهلي پيو، اتي هلي پيو. منهن منهن پيهيون مسندون، جهڳن پاس جهلي، انهي منهن منهن هر جاء پيهيون مسندون، ويهاڻا وڇاڻا، جهڳن پاس جهلي، انهي جهڳن مهاڻن جي جا جيڪي جهڳا آهن، انهن جا جيڪي ڄار آهن، انهن جي پاس جهلي پيو، جهومي پيو. ڪينجهر سڀ کلي، هاڻ ڪينجهر جيڪو آهي سو سڀ کلي پيو آهي، خوش ٿي ويو آهي، تن اگهاڙن انعامي ڪيو، هنن مسڪين ماڻهن کي اهو انعام بخشش ۾ مليو آهي. ڪو جو ڪامڻ مئي آهي اکڙين ۾، تن تماچي ڄام جو ناڀون پايو ني، عشق ائين ڪري جيئن ڄارو ڄام ڪلهي ڪيو. ڪو جو ڪامڻ مئي، هن مئي جي هن مهاڻي جي ڪو اکين ۾ ڪو ڪامڻ آهي، ڪو جادو آهي، ان جي آهي اکڙين ۾. تن تماچي ڄام جو ناڀون پايو ني، هن جو دل جيڪا تماچي ڄام جي جيڪا آهي سا ناڀون پايو جيئن چنبا ڪريو پايو ني معنيٰ کڻيو وڃي. عشق ائين ڪري جيئن ڄارو ڄام ڪلهي ڪيو. هاڻي اهو عشق جو ڪمال آهي جو ڄارو ڄام جيڪو آهي سو هڪ ڄارو جيڪو آهي سو ڪلهي تي ڪريو ۽ مڇيون پيو ماري. هيڏي وير ڪيا ڪينجهر ۾ باهه ٻري. نڪو تارو اڀ ۾، نڪو چنڊ اهاء، نڪو ورن وڄ جو، نڪو شمس شعاع، لٿو پاند منهان، مئي چڙهندي مڪڙي. هيڏي وير ڪيا، ڪينجهر ۾ باهه ٻري. ته هيء هڪڙو منظر ٿو ٻڌائي ته ڇا ٿيو آهي جو هيء جيڪا نوري آهي سا ڪا ٻيڙيء ۾ سوار ٿي آهي ته ان جو پنهنجي منهن تان جيڪو آهي سو پلئه جيڪو گنديء جو آهي سو لهي ويو آهي ته انهيء سان جيڪو روشني ٿي آهي جيڪو تجلو ٿيو آهي انهيء جي منظر ڪشي ٿو ڀٽائي صاحب ڪري ته هيڏي وير ڪيا هيڏي مهل ڇا ٿيو ڪينجهر ۾ باهه ٻري جهڙو ڪينجهر ۾ باهه ٻري پئي نه ڪو تارو اڀ ۾ نه ڪو چنڊ اها نه ڪو اڀ ۾ ڪو آسمان ۾ ڪو تارو آهي نه ڪو چنڊ اها نه ڪو چنڊ جو سهائو آهي نه ڪو ورن وڄ جو نه ڪو وڄ جو کنوڻ جو ڪو چمڪاٽ آهي نه ڪو شمس شمس شعاع، نه ڪو سج جو ڪو شعاع ان جي ڪا روشني آهي. لٿو پاند منهان، مئي چڙهندي مڪڙي. پر ڳالهه اها آهي ته هن مئي مڪڙيء ۾ ٻيڙيء ۾ چڙهي پئي جيئن مهاڻي نوري ته هن جو پاند جيڪو آهي پلئه جيڪو آهي سو منهن تان لهي پيو آهي. جهڙي سونهن سندياس، تهڙو ڪينجهر ۾ ڪين ٻيو. ريس راڻين ڇڏي، ويهه ڪانه وٽانس. مڏ مياڻيون مڪڙيون. مڙئي معاف ٿياس، مور ڇل مٿانس، اڀو تماچي تي هڻي. جهڙي سونهن سندياس، تهڙو ڪينجهر ۾ ڪين ٻيو، جهڙي هن نوريء جي سونهن آهي، اهڙو ڪو ٻيو ڪينجهر ۾ اهڙو ڪو حسين ماڻهو ئي ڪونهي. ريس راڻين ڇڏي، ويهي ڪانه وٽانس. ريس راڻين ڇڏي معنيٰ رشڪ، رقابت، هي جيڪي راڻيون آهن، انهن سڀني ڇڏي، ويهي ڪانه وٽانس. هن وٽ ڪا انهيء خيال کان ڪير ڪو ويهي هن جي حسن جي ڀيٽ ڪري ڪو پنهنجو انهيء ڪري هن وٽ ڪير ويهي ڪونه ٿو. مڏ مياڻيون مڪڙيون، مڙئي معاف ٿياس، اي مڏ، اي ترها، مياڻيون، اڏيون، مڪڙيون، ٻيڙيون، مڙئي معاف ٿياس، هن کي مڙئي معاف ٿيا. مور ڇل مٿانس، اڀو تماچي تي هڻي. تماچي جيڪو آهي سو پاڻ جيڪو آهي سو هن جي مٿان بيٺو، مورڇل معنيٰ وڃڻو پيو هڻي هن کي. ڪينجهر ٻنهي ڪنڌيين، ٿي گندري گذاري، سونگي سمي جا، ايندس اوتاري، جي مئي مڇي نه ماري، ته پڻ اڀو ڏڪي ڏن ڀئي. جي مئي مڇي ماري، نه جو ڪونه ٿو ٺهي، آئون سمجهان ٿو مئي مڇي ماري، ته ڪينجهر ٻنهي ڪنڌيين، ٿي گندري گذاري، هيء گندري جيڪا مهاڻي جيڪا ته ڪينجهر جي ٻنهي ڪنڌين تي پئي آرام سان پئي هلي چلي، سونگي سمي جا، ايندس اوتاري. اهي سمي جا سونگي ان جا ميسور وارا هن جي جاء تي ايندا هن وٽ. جي مئي مڇي نه ماري ته پڻ اڀو ڏڪي ڏن ڀئي. ته هو جيڪو آهي سو ڏن ڀر جيڪو آهي سو ڏڪي پيو، ڀؤ پيو هن کي ته هن کان ڪيئن ڏن وٺان ته جي مئي مڇي ماري، چئي ته جيڪڏهن هيء مڇي ماري به ته به هو جيڪو آهي سو ڏن وٺڻ کان ڊڄي پيو، ڏڪي پيو. پن پٻڻ ڪم ڪوڻيون، مٿي جر جهرڪن، اچي رهيا ريل ۾، ڪارڻ ڪالوڙين، سئين سئين راڄ سيد چئي، پاسي تن پرن، مڙئي ملاحن، رات تماچي رايو. پن پٻڻ، پن، پن هڪڙو سمجهو هڪڙو گاهه جو قسم هوندو آهي جيڪو هن تي ڍنڍن تي ٿيندو آهي جنهن مان هي پنهنجو ڪي هي پنهنجا کارا ٻارا هي ٺاهيندا آهن ته اهي پن وري پٻڻ معنيٰ پاٻوڙا ڪم ڪم به پاٻوڙن کي چئبو آهي ڪوڻيون ڪوڻيون وري نيلوفر يا ڪنول جا اهي گل مٿي جر جهرڪن انهي جر تي پاڻيء تي جيڪڏهن جهرڪن پيا چمڪن پيا يا پيدا ٿيا آهن اچي رهيا ريل ۾ ڪارڻ ڪالوڙين انهن ريل ۾ انهي انهي درياء جي معنيٰ انهي پنهنجو ڪينجهر ڍنڍ جي ڪناري تي جيڪو ساوڪ آهي انهي کي ريل چئبو آهي تنهن ريل تي اچي رهيا آهن ڪارڻ ڪالوڙن معنيٰ وڏن ڪمن يا وڏن پاٻوڙن جي خيال کان اهي اچي هتي ويٺا آهن. سئين سئين راڄ سيد چئي، پاسي تن پرن، سيد ٿو چئي ته اهي سئين سوين جيڪي راڄ جيڪي آهن، انهي پاسن تي، انهي ڌنڌي تي، انهي گذر سفر جو انهي پرجن پيا آهن، پلجن پيا. مڙئي ملاحن رات تماچي راهيو، انهن ملاحن سڀني گڏجي رات تماچيء کي راهيو، ان کي راضي ڪيو. پن پٻڻ، ڪم ڪوڻيون، بيهه ڏوڏا ڏاجون، نعمت لوڙهه لطيف چئي، کيڻ مڇي کاڄون، رهن ٻهن سر ٻانڌين، دور دران ديرون، پارس سين پاسون، لڳا تي لال ٿيا. پن پٻڻ ڪم ڪوڻيون، بيهه ڏوڏا ڏاجون، هنن جو ڏاج جيڪو آهي سو اهي پن، پٻڻ، ڪم، ڪوڻيون، پاٻوڙا اهي وغيره جيڪي آهن، نيلوفر، ڪنول يا اهي ڏوڏا اهي جيڪي آهن سي هنن جو ڏاج آهي، هنن جي ملڪيت آهي. نعمت لوڙهه لطيف چئي، کيڻ مڇي کاڄون، اها لوڙهه جيڪا سا به اهو ئي آهي، انهن جو به ان ڍنڍ مان نڪرندي آهي، اها نعمت آهي يا هن جي لاء دولت آهي، لطيف چئي، کيڻ مڇي کاڄون، هنن جو کاڌو جيڪو آهي سو آهي مڇي. رهن ٻهن سر ٻانڌيين، هي رهن ٻهن معنيٰ انهي تي ٻانڌين تي معنيٰ جتي پنهنجو اڏا آهن انهن جا جتي مڇي ماريندا آهن اتي جيڪو آهي سو رهن پيا ٻهن پيا هلن پيا گهمن پيا دور دران ديرون هنن جو ديرو جيڪو آهي سو پنهنجي در کان پنهنجي گهر کان پري آهي پارس سين پاسون لڳا تي لال ٿيا هنن جو پاسو هنن جو پلئه جيڪو آهي پارس سان يعني ڄام تماچيء سان لڳو آهي لڳا تي لال ٿيا تڏهن هي جيڪي آهن سون ٿيا آهن لال ٿيا آهن وائي. اڙي مئي سمي جا سمگي، تنهن کي ڪير چوندو مئي؟ اڙي مئي، اي مهاڻي، سمي جا سمگي، جنهن کي سمي سمگيو، جنهن کي نوازيو، تنهن کي ڪير چوندو مئي؟ ان کي ڪير هاڻ چوندو ته اها مهاڻي آهي؟ گاڏي چاڙهي گندري، ماڻهو ڪيائين مئي. هن هن کي گندريء کي هن مهاڻي کي هن گاڏيء ۾ چاڙهي، هن بگيء ۾ ويهاري، ماڻهو ڪيائين، هن جي عزت ڪرايائين. تن تماچي ڄام جو ناڀون پايو ني، هن جي تماچيء جي دل جيڪا آهي سا ائين پئي هيء کڻي وئي آهي جيئن ناڀون معنيٰ چنبن سان جيڪا آهي ڪا کڻي وڃجي. ڄارو ڄام ڪلهي پيو عشق ائين ڪري. اهو عشق جو ڪمال آهي جو هاڻي ڄام جي ڪلهي تي اهو ڄارو آهي مڇي پيو ماري. ڄار ائين آهي جيڪو جنهن سان مڇي ماربي آهي. سمي جي سهاڳ جو مينڍو ڳتو مئي. هن مئي جيڪو هن مهاڻي جيڪو پنهنجو وارن کي جيڪو ويڙهيو آهي سو به سمي جي سهاڳ جي معنيٰ جي سهاڳ واريون سهاڳڻ مايون جيڪي آهن سي پنهنجون وار ويڙهينديون آهن ته ان حساب سان جيڪو آهي سو هن پنهنجي هن نوريء جيڪو آهي سو پنهنجي وارن کي ائين ويڙهيو آهي. جن نه ويهاري وٽ ۾، ٿيڙا سلامي سي، جيڪي ماڻهو هن کي ڀر ۾ به ڪونه ويهاريندا، اهي هاڻ نيا سلامي آهن. عالم انعامي ڪيو، نوريء ناز ڪري. هن نوريء پنهنجو ناز ڪري، نخرا ڪري، پنهنجو عالم جي لاء هيء ڪينجهر جيڪو آهي انعامي ڪيو آهي، هن بخشش ڪرائي ڏني آهي. والله اعلم. مهرباني.